علماء تي بڪواس ٿا ڪن، انهن کي ٿو چوان. گلائون عالمن جون بس اهي اڄ ڪلھ وڏا صوفي، گناھ گفتار جن جو گس اهي اڄ ڪلھ وڏا صوفي. او رکن ڇا ياد روزن کي نمازن کان نٽائن ٿا. رکن ڇا ياد روزن کي نمازن کان نٽائن ٿا. وضو ويهي ڪندا سي ڇا ڏندڻ ڀي نه لڳائن ٿا. رڳو بس ڏوڪڙن خاطر بيهو باجا وڄائن ٿا. لکي ته شعر شيطاني ڳليون ۽ ڳوٺ ڳائن ٿا. ميرا جيڪي ڌوئن منهن مس، اهي اڄڪلھ وڏا صوفي. گلائون عالمن جون بس، اهي اڄڪلھ وڏا صوفي. گناھ گفتار جن جو گس، اهي اڄڪلھ وڏا صوفي. هو مٿا ٽيڪي مزارن تي، مٿا ٽيڪي مزارن تي، اهي معراج ٿا سمجهن. پئي مخلوق جي پيرين، وڏا سي تاج ٿا سمجهن. پئي پوري سڀن جي ٿئي، هتان سي حاج ٿا سمجهن. نه سي ماڳي بدل موڙيل، محل محتاج ٿا سمجهن. عقل کان جي بڻيا بي وس، چرس پي پي عقل ختم. عقل کان جي بڻيا بي وس، اهي اڄ ڪلھ وڏا صوفي. گلائون عالمن جون بس، اهي اڄ ڪلھ وڏا صوفي. گناھ گفتار جن جو گس، اهي اڄ ڪلھ وڏا صوفي. نٿا قرآن کي سمجهن، بيوائيء کي ته سمجهن ڇا؟ ڳالھ دليل سان ٻڌجو. هن ڇا چيو؟ چي قرآن ۾ لکيو پيو الانسان سري وانا سرن. هيترا حافظ ويٺا آهن اسٽيج تي، سائين غلام ياسين چنا صاحب جن ويٺل آهي، پڇا ڪريو اها آيت برا قرآن منجهه آهي؟ جڏهن قرآن منجهه آهي ئي ڪونه هن غلط رنگ پيش ڪري چي قرآن ۾ لکيو پيو آهي. نڀاڳا هن کي چئو پهرين قرآن ته پڙهي، پوء چئين. نٿا قرآن کي سمجهن، بيوائيء کي ته سمجهن ڇا؟ احد الله اڪبر جي وڏائيء کي ته سمجهن ڇا؟ محمد مير مٺڙي جي مٺائيء کي ته سمجهن ڇا؟ چوان سچ سو لڳي يوسف وفائيء کي ته سمجهن ڇا؟ جلد جهنم ڏين جي ڏس، اهي اڄڪلھ وڏا صوفي. گلائون عالمن جون بس، اهي اڄڪلھ وڏا صوفي. گناھ گفتار جن جو گس، اهي اڄڪلھ وڏا صوفي.